رفتم سر زینه، وی سر زینه دوی دوی، دست خینه دوی دوی. این گفت سر موری دوی دوی، نور بند بری دوی دوی. وی گفت نور بند بری دوی دوی، جور پری دوی دوی. این گفت جور پری دوی دوی، نور بند بری دوی دوی. گفت لب دریای هلمند دیدم و نفس، و نیال عاشق شانده دیدم و نفس. وی لب دریای هلمند دیدم و نفس، و نیال عاشق شانده دیدم و نفس. وی نیال عاشقی شی غوره کرده و نفس، و دل مه ده باغچه پیوند دیدم و نفس. گفت لب دریای هلمند دیدم و نفس، و نیال عاشق شانده دیدم و نفس. وی لب دریای هلمند دیدم و نفس، و نیال عاشق شانده دیدم و نفس. وی نیال عاشقی شی غوره کرده و نفس، و دل مه ده باغچه پیوند دیدم و نفس. و دل مه ده باغچه پیوند دیدم و نفس. وی لب دریای هلمند خانه سازم و نفس، و تو را از خود بتر دیوانه سازم و نفس، و تو را از خود بتر دیوانه سازم و نفس. وی بیاور تا به انگشتانی دستم و نفس، و به زلفانی سیاهت شانه سازم و نفس، و به زلفانی سیاهت شانه سازم و نفس. یار خو بلدیت خاک شنم لالا. وای، گفتم سر زینه و دیدو و نوربانا و قندولا و جان. این گفتم سر زینه و دیدو و گلگولا و نوربانا و جان. این گفتم سر ماریا و نوربانا نه بریا نه قنده یا نه جان. این گفتم سر زینه و نوربانا و دیدو نه بیره نه جان. خیر کنی لالا. آخه. وی بیا که جور ده جور باره موردخ، ده بازار غجور باره موردخ، باره گلخ. وی بیا که جور ده جور باره موردخ، ده بازار غجور باره موردخ، باره گلخ. وی ده بازاری غجور و سنگ ماشخ، تمام زندگی من از تو باشد، آی بولای گلخ. بیشک. وی ده بازاری غجور و سنگ ماشخ، تمام زندگی من از تو باشد، آی بولای گلخ. وی ده جاغوری چکر میه میخ، اگان رای سفر میه نمیه، آی بولای گلخ. وی ده جاغوری چکر میه نمیخ، اگان رای سفر میه نمیه، آی بولای گلخ. وی دل مه بلده تو بند از بند جدایخ، او بند دل جگر میه نمیه، آی بولای گلخ. ده جگر نفس. وی دل مه بلده تو بند از بند جدایخ، او بندی دل جگر می نمیه، آی بوله گلخ. وی خداونده، کی کوتل چیر مشودیخ، کی کوتل روی مسافر مشودی، آی بوله گلخ. او گفت خداونده، کی کوتل چیر مشودیخ، کی کوتل روی مسافر مشودی، آی بوله گلخ. وی کی کوتل رای مسافر چه باشدخ، مو از دیده خو اول گیر مشودی، آی بوله گلخ. وی مو از دیده خو اول گیر مشودیخ، مو از دیده خو اول گیر مشودی، آی بوله گلخ. تشکر از شما، زنده باشین. قربان تا، قربان تا. و صدایم درست یاری نمونه به خاطر که من خیلی عالی بود. مدت ها نخواندم. خب بیننده عزیز، امو رقم که شمو مینگرین، بسیار خوشحال هستم که با امروز ما د ای محفل امرای دوستا هستم، خصوصا دوست عزیز ما آقای عارفی صاحب که همیشه در فیسبوک یا در یوتیوب ما اینا رو می‌دیدم. دیگه امروز بسیار خوشحال هستم که ما اینا رو از نزدیک زیارت کردم و دیدم. دیگه ما مینالی از آقای عارفی صاحب می‌خوایم که یک فرمایش، البته یک دو سه تا آهنگ بولبی یا دوایدی که دوایدی، دوستای عزیز، امی رقم که از آدم گفته می‌تونه شاید یا 500 سال یا 1000 سال تاریخ داره که مردم هزاره اول دوتار و دمبوره و میوزیک نبوده، امو درد و دل شی که کوفت موکده، ظلم شده، ایر ده شکل دوایدی بلده مردم یک پیام می‌داد یا می‌خوان. اینالی امی آقای عارفی صاحب دیگه کمره تاول شه دیگه. بسیار خوشحال هستم عارفی صاحب که به شمو امروز امیتر روی در روی شرف حضور داره، تو را از نزدیک دیدم، خیلی خوشحال مادم. جناب سروری را درود و سلام. امیدوار هستم که شما هم جور و صحتمند باشید، سلامت و زنده باشین. من همچنان علاقمندی شما را داشتم و خوشبختانه امروز اینجا با هم هستیم و شما اینجا حضور پیدا کردین. در قدم اول شما را خوش آمدید گفته و قدمیتان را خیر مقدم مگم، خوش آمدین. بله، چیزی که شما گفتین، بولبی یا دیدو از عنعنات و فرهنگ کهن مردم هزارستان، مردم هزارجات بوده، چون در او زمان آلات موسیقی کم بوده، مانند هارمونیه و گیتار و چی و چی و چی در او زمان نبوده و مردمی که چیزی که شما فرمودین در ظلم و ستم قرار می‌گرفته و اونا رجوع می‌کرده ایره به ساخت مقطع یا به ساخت دیدو، دو نفر گوش در گوش شده و ایره امو درد دل خود را، امو احساسات خود را ابراز می‌کرده که حال میراث مانده برای نسل جوان که در حدود من هم 2 سال یا 3 سال میشه که سر ازی کار می‌کنم. امیدوار هستم که این صدای ما برای عزیزان، برای دوستان خسته کن نباشد و امروز که شما هم اینجا آمدین، از من تقاضای دیدو رو کردین، من هم گرچند صدایم خسته، چون من تمرین نکردم و حتما برای شم امو چیزی که من یاد دارم، امیدوار هستم که گلو یاری کنه و من ایره برایتان تقدیم کنم، برای تمام بیننده های شما. امیدوار هستم که مورد پسند خودت و علاقمندایتان قرار بگیره. سلامت باشین شما. لطف کردی، لطف کردی. دوستان عزیزای دل، مو میتر ناگهانی سر خورد، یعنی که ما شاک شدیم که آقای عارفی اینجا، اگرچند دیروز آقای دلخوش صاحب گفته بود که یک نفر که خیلی خوب بولبی یا دیدو می‌خوانه، ما صبا میمان می‌کنم اینجی. باز مو همیته بسیار در شوق و ذوق آمد اینجی، بس سیل کردیم که آقای عارفی صاحب، امو رقم آقای عارفی صاحب که عرض کرد که ای مقطع از سالهای منده که زمانی که هزارجات یا هزارستان توسط عبدالرحمن که اشغال شد، باز مردم این مقطع را در شکل دیدو که موگفت زمینی تای جوی را خیل گرفته، زمینی پشت جوی را سیل گرفته، آته از مو را از غم سیل گرفته. یعنی که زمینی تای جوی رم گرفت، پشت جوی رم گرفت، پدر دیگه مریض شد. مریض سیل شد. بله. آقای عارفی صاحب، بفرمایید. با اجازه هنرمندایی که آقای احمدی عزیز و هنرمندی بسیار محبوب ما جناب عارف یاوری و مصطفی جان هم نام و خودتان اجازه باشد، من خو بازم تکرار می‌کنم که تمرین نداشتم، اما بازم دیگه می‌خوانم کم ما و کرم شما. جگر استه. به خاطر که صدایم صحیح نبود و بسیار ببخشید. اگان دنه کمپوزای که بسیار معروف است بین مردم، د نام باچه سید لشمک که موگه. نام خود شی هم خبر ندارم، لیکن او بسیار کمپوزای جالب را د قالب دیدو بلده مردم سالها خوانده. خدا عمر ازو ره دراز بله. د یاد امزو یگان دنه کمپوز ازو ره امروز بلده ازمو یک کوتاه بخوانم. والا جناب سروری، هر کس کامپوز خود، هر کس همو گلوی خود را چی داره، منتها هنر ایشان، صدای ایشان قابل قدر است. ما بارها ایشان شنیدم و دیگه هنرمندایی که در جاغوری شریف بوده، مخصوصا بچه سید لشمک آقا که حال اکنون هست، خدا را شکر زنده است، حیات است و فکر کنم پیر شده، خداوند سالها او را داشته باشد. دیگه همی هم تقریبا کامپوز از امو شده می‌تونه، اما به صدایی که او، صدایی که خدا بر ازو داده، گلوی خدا بر ازو داده، بسیار پرخم و پیچه. مثلا موگه که در سر فرصت کدام وقت دیگه حتما یک آهنگ از ایشان را می‌خوانم و یاد می‌گیرم، باز می‌خوانم دیگه. یک آهنگ ارسلان گلاب امزی دل خو برای ازمو دوستا بخوانو دیگه، بس از دل هر کمپوزی که تو راحتی. یک دانه آخری با امی دوستام خوب همی تر محفل یارانه دیگه، روزم در آفتاب غروب می‌کنه دیگه، بسیار یک فضای عاشقانه جور شده دیگه. بله، از ما سلیم جان می‌خوانه. یک دانه عاشقی امو رقم کمک می‌خوانم که د یاد بری فعلا هسته. باشه. وی چرا بخمل نمی‌پوشی دیده من آخ، چرا با من نمی‌جوشی دیده من آخ. وای وای وای. وی چرا بخمل نمی‌پوشی دیده من آخ، چرا با من نمی‌جوشی دیده من آخ. وی همان میوه که در باغت رسیده آخ، چرا با من نمی‌فروشی دیده من آخ. وی همان میوه که در باغت رسیده آخ، چرا با من نمی‌فروشی دیده من آخ. میوه، میوه انار باشه. وی چرا با من نمی‌فروشی دیده من آخ، چرا با من نمی‌فروشی دیده من آخ. وی لبانت شیر و شکر می‌فروشد آخ، چشمانت لعل و گوهر می‌فروشد آخ. وی لبانت شیر و شکر می‌فروشد آخ، چشمانت لعل و گوهر می‌فروشد آخ. ای دکانداری چشمانت بنازم آخ، که تیر و تیغ و خنجر می‌فروشد آخ. وی دکانداری چشمانت بنازم آخ، که تیر و تیغ و خنجر می‌فروشد آخ. جاردشم، جاردشم. وی عرقچینی سر مشاوری نبود آخ، لبانش مثل شفتالو پرو بود آخ. وی عرقچینی سر مشاوری نبود آخ، لبانش مثل شفتالو پرو بود آخ. خو. وی هرچی زاری کدوم از خو بیدار شو، ده کومش ده زدم چشمش به خو بودخ. وی هرچی زاری کدوم از خو بیدار شوخ، ده کومش ده زدم چشمش به خو بودخ. وی ده کومش ده زدم چشمش به خو بودخ، به کومش ده زدم چشمش به خو بودخ. وای گفتم سر زینه، وی سر زینه دوی دوی، دست خینه دوی دوخ. این گفت سر موری دوی دوی، نور بند بری دوی دوخ. وی گفت نور بند بری دوی دوی، جور پری دوی دوخ. این گفت جور پری دوی دوی، نور بند بری دوی دوخ. امیدوارم که مورد پسند شما یار، دم گوش پیران تو کفن شدیم لالی، واقعا. سلامت باشین، سلامت. دیگه امی رقم با خدا گفتین مردم ده گیر تو بایم برم. یعنی ما این رقم دویده از نزدیک لایو تا هنوز گوش نکرده بودم. دوستان عزیز، امی روی دی بیخی لب شکر خود. اگر امی عشق و عاشقی نمی بود، دنیا چقدر بیرنگ می بود، سور و لی و تال نمی بود. یعنی عشق و عاشقی نمی بود، دنیا خیلی کمرنگ می بود عزیزای دل. اینالی سیل کو آقای عارفی از اول تا آخر که بلبل والی فریاد کشید که آی دختر جانه، کشکی امو لکی دختر امشو ده خو ازی بیه. نه نه نه، ما بری ازی خواندم، بای کشکی ده یاد ازی بایه، ده ما چی؟ دوستای عزیز، امی عشق و محبت، پیار، یعنی که از صدها سال هم ده لیلا و مجنون و ورقه و گلشاه، آمیق و عذرا، بعد رومیو و جولیت و سسی و پنو و دیگه و دیگه، یعنی این سلسله جاری منده. دیگه آخرش هم ده حسین علی دلخوش خلاص شده. حیف ازی که برا تازه آوازی آقای عارفی خوب شده، این کارد رو مورد. نه، ما در خدمت شما عزیزان صمیمانه هستم و دقیقا درست است. ما صدای امی آهنگ دیدو ما بارهایی رو تجربه کردم، بارهایی رو خواندم. دقیقا بعد از 10 آهنگ، 8 آهنگ، 10 آهنگ، امو صدای آدم گرمه ده دیدو. بعد از او باز امی خم و پیچی که داره، آدم او رو بسیار راحت می‌تونه درایو کنه برادر. خدا خدا یارت تو میده ملو. دیگه ما که باز تشویق شونم، باز یک چند نفر عاشقای مثل ایشان ششته باشد، از این که باز خوب شده مره. مثلا برای ایشان که بخوانم، تازه نه، راستی عاشق نشده، حالی گمش کو امی. نه، عاشق شده، عاشق صدای از من. من ایشان، من صدای تا دوست دارم، نواختن تا دوست دارم. همچنان هنرمند محبوب جوان ما با انرژی ما، سلیم جان احمدی، واقعا شخصیتش، هنرش قابل قدر است. خداوند همیشه اینا را خوشحال نگاه کنه و در پناه حق بمانه و باشد و خوشحال باشد. جان مختص. سروری عزیز، ما را اجازه باشد، ما فدای از تو شونم. در فرصت حتما بازم در خدمت حاضر میشم، بازم می‌خوانیم و باز بریتان می‌خوانم دیگه. همونطور چطور؟ بازم بسیار خوشحال شدیم که تو می حرف از مور گل روی از مور در زمین نشته. نه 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 نه. دیگه بلدیز ما بسیار بسیار دیگه از ته دل ما تشکر می‌کنم. خواهش می‌کنم، خواهش می‌کنم. قربان. چیزی نبود. ما شنیدیم که تو هم دی و آقای دلخوش آمد خانه دیگه، ما باز ایشان قدر عزت کردیم. بخوایم مور بگم که قدید دادیم. الله. انه همون بود دیگه. حالا شایعه خو نیست دیگه برادر، چرا قبول ننی که نیم کیلو او چند کیلو قدید خوردمی؟ 1 کیلو؟ خلاص دیگه. یعنی برادر پروف. سلامت باشین، بخیر باشین. قربان.